جدوں پڑھیا قرآن تے پک لڳیا، ثنا خوان رحمان حضور دا ہے۔ بے شک۔ فرش توں لے کے حاکم عرش توڑی، اے سارے دا سارا سامان حضور دا ہے۔ بے شک۔ گناہگار نیکاں کوں ماݨ ہے نیکیاں دا، گناہگاراں کوں ماݨ حضور دا ہے۔ بے شک۔ سبحان اللہ، بے شک۔ نیکاں کاراں کوں ماݨ ہے نیکیاں دا، بے شک۔ گناہگاراں کوں ماݨ حضور بے شک، دا ہے۔ سبحان اللہ۔ چمن چ آپ دی مہک آوے، کہہ دیجیے سبحان اللہ۔ سبحان اللہ۔ جس چمن چ آپ دی مہک آوے، اس چمن دا جوڑ وی کوئی نہیں۔ بے شک۔ جس سخن چ آپ دا ذکر ہووے، اس سخن دا جوڑ وی کوئی نہیں۔ بے شک۔ جے لگن ہووے حاکم پنج تن دی، اس لگن دا جوڑ وی کوئی نہیں۔ جیویں کوئی نہیں پاک حسین جیہاں، حسن دا جوڑ وی حسن دا جوڑ وی کوئی نہیں۔ بے شک۔ او جیویں کوئی نہیں پاک حسین جیہاں، ایویں حسن دا جوڑ وی کوئی نہیں۔ سبحان۔ بھائی اشفاق صاحب رباعی پڑھدے پن۔ ماشاءاللہ۔ کربلا توں قافلہ مدینے آندا، میں ہک رباعی تک سݨا کے اپݨی حاضری مکمل کرنا، اہل بیت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تھئے سوداگر مال دے۔ بند رہے۔ اساں تھئے سوداگر مال دے ہیں تے وطن ساݙا دور اے۔ زور تاں پڑھو، زور تاں، نیٹ تے نہیں بدل۔ مدینہ سݨدے ہوسو، جیڑھا عرب دے وچ مشہور اے۔ بے شک۔ اساں ٹر پھر کے ہیں مال ݙیندے، جیویں سوداگراں دا دستور اے۔ کجھ مال اساݙا کربل کُس ڳئے، کجھ نیوݨا شام ضرور۔ ہک اشعار قصیدے دا۔ کجھ مال اساݙا کربل کُس ڳئے، کجھ نیوݨا شام ضرور۔ عجب زمانے دا شور لڳدے، ذہن بندہ وی کمزور لڳدے۔ یزید بݨݨ تے کجھ نہیں لڳدا، حسین بݨݨ تے زور لڳدے۔ بے شک، بے شک۔